السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر عارف بلوچ و شما چارگے بلوچ آفیشل یوٹیوب چینل۔ مروچیگیں مئے ویڈیو ءِ ٹاپک مات ءِ بابت ءَ انت۔ گوں شمارا دستبندی انت کہ اے ویڈیو ءَ تک لاسٹ الم بچارے، چی واسطہ کہ اے ویڈیو ءِ شروعات ءَ تک آخر لہتے انچیں گپ است انت کہ آ گپاں چہ تئی دل ءِ تہا مات ءِ واسطہ محبت پیدا بی۔ و پلیز یک میسجے، اشیا لازم بچارے تک آخر۔ یک جنیں آدمی ءَ وتی 3 ماہی چکے ڈاکٹر ءِ گورا برت۔ من ہم ڈاکٹر ءِ گورا نندوک اتاں۔ جنین آدم ءَ گوشت کہ واجہ ڈاکٹر، منی چک ءِ گوش درد کناں۔ ڈاکٹر ءَ چک چارت و گوشت کہ ایشی ءِ گوش ءِ تہا ریشے است و کاپی ءِ تاکے ءِ تہا چیزے درمانی نامے نبشتہ کت و داتے۔ جنین آدم شو۔ من ابکہ و حیران بوتاں۔ جنین آدم روگ ات، من توار جت و اوشتارینت کہ اوشتات، پشتا چارگا لگت۔ من گوشت، گوہار، اے تئی چکا 3 ماہ و 7 روچ انت، اے گپ کت ہم نہ کنت۔ تو چتور زانے کہ ایشی ءِ گوش ءِ تہا درد است؟ آئی ءَ منی دیما دیم کت و گوشت کہ لالا جان، تو ایشی ءِ گوش ءِ درد کنگ ءِ سرا حیران ات۔ من ایشی ءَ چہ رگ رگا زاناں، اے کدی گریویت، کدی پاد کیت و کدی وپسیت۔ من ایشی ءِ سرجمیں روچ ءِ پریچ ءَ معلوم انت، چیا کہ من ایشی ءِ مات آں۔ وہدے کہ بنی آدم ءَ درد بیت، گڑا بنی آدم ءِ سرجمیں پریچ مٹ بیت۔ ورگ و نوشگ، وپسگ و پادآیگ، طبیعت ءِ ہراب بیگ و بنی آدم ہر وہد بے تاہیر بیت۔ چہ دوشیگ ءَ منی چک گریوگ ءَ لگتگ ات۔ من جدوابی گوں وتی چک ءِ پجی ءَ کش اتگ۔ سہب ءَ من شری ءِ سرا چارتگ ات کہ چک گریوگ ءَ بیت، گڑا آئی ءَ وتی دست گوش ءِ نیم ءَ برتگ۔ من چک ءِ پت ءِ کرا ہم برتگ ات۔ من گوشتگ ات کہ ایشی ءِ گوش درد کن انت۔ آئی ءَ چک ءِ گوش ءِ سرا دست ایر کت، چک گوں زورگٹ ءَ گریوگ ءَ لگت۔ من چک ءِ گریوگ دیست، منی چم ہم ارسیگ بیت انت، چیا کہ من آئی ءِ مات آں۔ جنین آدم ءَ ہمے گپ جت انت و جنین آدم شت و منی چم ہم ارسیگ بیت انت۔ من کمو ہمدا جیڑت کہ مات 3 ماہی چک ءِ درد و دوراں زانت کنت و من ہمروچ مات ءِ کرا چنچو دروگ بنداں۔ من دلجم آں کہ سجہیں دروگاں مات زانت، چیا کہ آ منی مات انت۔ نی من ہچبر دروگ نہ بنداں۔ انچوش کہ مات مارا دوست داریت، مئے رگ رگ ءِ حال ءَ سرپد انت۔ باید انت ما ہم آیاں دوست بداریں۔ اللہ پاک ہر کسی ماتا زندگ و سلامت کنات و عمرش بدیات۔ اگاں کسی ماتا دنیا یلہ داتگ، اللہ پاک آئیا بہشت ءَ جاگہ بدیات۔ آمین۔